السلام عليكم. 30/7/2024 يا شباب، حاليا احنا ان شاء الله بزار يحمور اعزاز. حاليا الساعة 8 الصبح، حركة السوق ان شاء الله تكون كويسة. حلالنا كثير والحمد لله. نبدا اول شيء انا سؤال بالتاجر عندنا، شو الوضع معلم؟ اهلين ابو زياد، والله السوق برودة. ببرودة مو هيك؟ برودة السوق. انباع شيء ما انباع شيء؟ باعت هالفطام هاي، تعال صور. انباعت هاي؟ باعت هالفطام 168 دولار. هاي انباعت 168 دولار. على راسي دلانا ابو داوود، 100 مراحب. باعت 168 وحقها نقدي على ظهرها. حقها نقدي، الله يرزق اشترى عوض عن البيع. عندكم باع النوم. شو الوضع دلنا؟ والله الحمد لله ماشي الحال، بعنا فطام لحم محلوغه مريشه ب 4 و45، هذا حق نقدي. هذا الباع يا شباب. احنا صرنا حاليا بحرف الغبان، صرنا بحرف الغبان. هاي راحت على الكيلو يا شباب اللي جبت ابو خالد. 85 والله. 4 شهر. 4 و85 لمدة شهر، 30 يوم. قد كسرت ابو خالد؟ والله شيء 50 51. 51 يا شباب، 51 كيلو وكسرت، والمدة فاتورة شهر 30 يوم. صلاة على النبي، الفاتورة شهر 30 يوم. يا شباب احنا علينا حاليا نمشي ضمن البيزار وناخذ يعني نتنور بالاسعار من الدلالة ومن المعرقين. ما ابو داعي نوقف كل نعجة بنعجتها وشنو نوعيتها وشنو شكلها وش قد سعرها. لا، احنا علينا نتنور بالاسعار وبس، ونشوف وضع حركة السوق. اللي دلنا ابو بدر، على راسي دلال. شو وضعنا يا دلالنا؟ والله الوضع سيء. سيء مو هيك؟ السوق بارد. احنا خراف ب 84 شهر. الغنم ما يجي يكون 250. هاي صارت 200 250. قلم جنية مو هي؟ لا وفق بيسارة بدر. يا رب. تعال تعال ونروح له. يا رب. وين وصلت تمويل؟ يا شباب بدنا نمشي على موجب يعني التسلسل، يعني ان شاء الله نمشي من دلال لدلال، اذا بمجال نقدر يعني نغطي كل الدلالة. هو ما بالنسبة لسوق يحمور عزاز مساحته كبيرة، يعني مساحته كبيرة ودلالته يعني نعدو جزء اكثر من 100 دلال موجود بسوق يحمور عزاز. يطلع حقنا 1050. اهلا. شلونك يا دلالنا؟ شنو الوضع؟ شلونك؟ الحمد لله ماشي الحال. مقبول الحمد لله. نوعا ما. الحمد لله. بيرخص بس منيح، يعني انا بده يبيع ينباع. ينباع. أيوة. المضرور بده يبيع بده يبيع. لا، واللي فعلا ناوي يبيع الفطيمه 4 وربع، عروفه زيف 155 150 لل 75. كويس. ايوه. والكيلو؟ الكيلو يا ابن الحلال دفعوا 4 ونص. 4 ونص. اي نعم. هناك غنم دفعوا لنا 600 الا 25. نعمة الله، يبيب يعني مقبول مقبول. بي حركة جدايا هاي، تفرج عليها. إيه، جدايا هاي هاي. معناها ب 65. هاي انباعت ب 65. صغيرة مع كبيرة. صلاة على النبي، مليحة مقبولة، سعرها مقبول. ايه مقبولة. على الموجب كسر سوقنا مقبولة. الناوي يبيع مقبولة السعر. نعمة الله، الله بده يطمع بس ها. اي الله يرزقك. 1100. مش قد وقف هذا. شنو الوضع يا دلالنا؟ بس والله الحمد لله الوضع ماشي حاله، مقبول مقبول. نعمة الله. يعني نعمة. سوقنا ها. يعني خدوا عين. خدوا عين، ماشي الحال، الجدي عم ينشرع والخروف عم ينسام والجني عم تنسام. والله في حركة، والله اليوم في حركة. نعمة الله أهم شيء يعني. أنت الخروف المعبر انباع ب 85، 4 85. مزبوط، انباع لمدة شهر مو هيك؟ ولا شهر. أي شايف عليك شنو؟ مدة شهر. ايوه. الله يرزقك. يعني تعرف انت. ايوه. يعني انت كنت تسوق عفرين البارح، بحركة باوضاع. بي حركة والله. في حركة يعني، إيه، تمام. في فرق يعني. لا الحمد لله. نعمة الله هي اهم شيء يعني، في فرق. يعني بي نعمة حركة بيها. نعمة الله، الله يرزقكم. الخروف الثقيل اشتغل شوي يعني. نعمة الله. طيب احنا عم نفتري بيه عندنا مطعم من ضمن البيزار ها. المطعم والله كل مرة نذكر اسمه نسيته. أظن الشاي مجاني، الشاي مجاني يا شباب. وهاي شايفين بالنسبة للترتيب والنظافة معروفة ها. عندك على الجو. وهاي بالنسبة صناعة العجة يا شباب، المغرمين بالعجة ها. وشوفوا مع الترتيب بالنسبة ترتيب الطاولات والنظافة. احنا صحيح موجودين بسوق قنا، بس النظافة. وهاي احلى كاسه شاي. وها يا زلمة اي هذا شاي يعني مجانا زلمة، الله يرزقه، يعني من الناس الكرماء والطيبين يا شباب. يا شباب احنا علي ضمن البيزار، يعني من بسطه لبسطه، من دلال لدلال، ونتنور اذا بيه سعر او حدا دافع لنا شيئا ونسال عن الاسعار. الحز بالنسبة للعزاز البيزار بيه يعني تقريبا شيء 3 اقسام او 4 اقسام، عرفتم علي شنو؟ عم نتناقل بين الاقسام احنا يعني باقسام من مساحة السوق، باقسام للدلالة. ميت السهل بدلالنا. دلالنا شنو الوضع؟ الله يعطيك العافية. الله يرزقك. والله الوضع السوق اليوم بارد شوية، صار له بيزارين بارد. ماشي الحال يعني، لها الفطاير لها الفطيمه لها طلب قاعد تنباع. عم تنباع يعني هيك مثل هيك فطيمه دفعونا شيء لسه. 160. 160 على الواقف. ايه على الواقف. هاي وسط 160. يعني سومه 200. السوق 200 والدفع 160. ايوه يعني تطلع شيء 35 دلالنا، تطلع اوزانها شوية فوق ال 35 بال 40 كيلو تقريبا. العنز هاي وصلت 100، وصلت 160، نهايتها 200. فاصلة 200. العنز ترى رباعية شيء بس الفتي ها، يعني خدوا عين، خدوا عين. نعمة الله بيها حركة، اهلا وسهلا. بيها حركة، راسه طيب. الله يرزقك دلالنا. الله يعطيك العافية. بيه صار بالله؟ 105 دولار. صار 105 دولار، صلاته على النبي. يصوروا لمحمد ارفع يطلع 35 33، صار 105 يا شباب. 150 واجار مع دلالته يعني 105 ويدفع الدلالة. الله يرزقك عمي. الله يسلمك. اهم شيء الصورة. اهم شيء الدلالة يا شباب، مو اهم شيء الدلالة. كيلو الفطيمه اليوم؟ عم تعطينا اسعار وتنورنا. 4 وربع. والقلمه يا دلال عم نسألك وناس متابعه، اعطينا الاسعار، شو وضع السوق، شو 4 وربع. هذا الوضع يعني 4 4 وربع بالنسبة للفطيمه. للفطيمه والدقلي للنص. يا شباب احنا نمشي ضمن البيزار، ناخذ عم تنباع او صار عليه بيزار، عرفتم على شنو؟ وما الجماعة شايفين الوضع انت مع الموجب الكاميرا يعني بالنسبة احنا الحركة ما نقول لكم الحركة العال العال وسطية، مثل ما عم يقولون الدلالة الحركة خدوعين يعني وسطية. يا شباب احنا حاليا بحرف القبان، حت في عندنا شلعة فطام يعني تتجاوز 5 6 فطام، مش فطام سرحية. والله يسألنا نشوف شو قد وزنهن وش قد سعرهن، ينورونا عن سعرهن. بالكيلو حجي؟ بالكيلو 4 و10 زيادة. الكيلو 4 و10 سنت يا شباب، 4 دولارات و10. كم واحدة هنا صار على الغباء؟ 5؟ 5 العدد 5. شوف قد كسرت، قد كسرت بالعبي؟ 167 كيلو يا شباب، والعدد 5، والتقسيم عليكم، والسعر 4 و10. يا شباب احنا على الموجب الكاميرا شايفين وضع على السوق شنون، يعني حركة باردة. من تقبيل الفطام اعتبرنا الحركة باردة. ايه صور لي رفاعي. يا شباب نتنقل على غبان ثاني. ليش؟ 64. ايش قد كسرن بالله؟ 100 انباع 4 دولارات و60 سنت. 4 دولارات و60 سنت. بس قد كسر الوزن؟ 148 كيلو. 148 العدد ثلاث، والتقسيم عليكم يا شباب ب 64 سنت انباعا، والدفع نقدي. الدفع تشيتشن. فوق على ظهرين. فوق على ظهر. ايوه تشنشن، هاي ما عرفنا، هاي اول مرة نسمعها. يا شباب احنا عاد نمشي من ضمن البيزار نشوف الوضع. 520 دولار. انباعنا الجوز هذين 520. الله اربع 500 ليرة. الله يرزقه، الله يرزقه، قد حقه. الله يرزقه. يعني فيه انباعنا ب 520 يا شباب الجوز. هذا 1520 شوبان. هذول الستة يا عمو، ثلاث نعجات وثلاث اخرين. يا ايه ب 1150 دولار. هن هذول ولادهم؟ هن ولادهم. هذول ولادهم يا شباب، ست روس ينعدن. الغنم فتايه. الغنم واحدة هرمة واثنين فتايه. ايش قد صاران؟ 1150. 1150 هن والولاد يا شباب. وهذول الاخرين عندنا خواتم. 210. هذول انباع 210. ما انباع، صار 210. ما انباع للساعة، عم يدفعون فيه 210 ومدور الزود. ومدور الزود يا شباب. ايوه بالزود يحكي. ايوه خرفان طيبة. ايش قد فاصل يا عبد الله الفصل؟ والله الفاصل هنا بربع ابن اخوي. مفصولات بربع 225 وبيزار يا شباب. هذا الجوز راح تجيك يا عمو. هذا الجوز عمي زياد. هذا 900. الجوز هذا عم يطلب من الله 900. 900. هي الحالة 4 و10 ما بعد. 4 و10 هي ما بعد. على الكيلو أربعة. زيف مو هيك؟ لا زيف كني هذا. هي 4 و10 ما بعد. هاي لحالها 410 مبايع بس انا عاجب فتية يا شباب. الحيوانة فتية. وعم يفصلها الدلالة الجوز فصل 700 بس بقرها عجت هذا البقر. على كيفك. انا ما كويسين. وبين شهرين 10. هاي الكفاله 100%. هاي ما كفت. بس هي كفلانه. ايوه يا عمو. يعني شنو وضع السوق دلالنا اليوم؟ والله ماشي حاله. مقبول يعني، خدوا عين؟ خدوا عين يعني. نعمة الله، شوف معلم. وانت واقف على الخرفان؟ الله يرزقك. يا ابن اخوي. يا ابن اخوي اشترينا ب 15. طول بالك عليهم بيزار هناك؟ ايه. السلام عليكم. شنو الوضع؟ والله الحمد لله. يعني حركة السوق عجباني بس. هون نعمة الله. الله يرجعك على بلادك. الله يسلمك. الله يسلمك. امين. ايش بيع؟ خذينا 250. هاي اشتريتها مشترى 250. اعطينا وجهها. صلاة على النبي. على هالوجه على الطيب عليها. هاي ماخذها جنيه يا شباب 250 وبيع شرى بنفس الوقت. المربح حلال. المربح حلال. الله يرزقك. شنو الوضع؟ مبين عليكم من قاعدين اجل الوضع مو كويس. شو منزلين ليش اليوم؟ الدواب هذا ما تدفع 100 شيء؟ 225 لحم. قيمة لحم 225 دفع بس ما باع يا شباب. ندور الزود. ايش قد فاصلين الدواب يا شباب؟ والله حكم يا شباب، صاحب الرزق غالي، واليوم حلال متعوب عليه. شنو الوضع يا شباب؟ والله السوق تعبان. تعبان ما بحركة؟ والله تعبان خالص. شو معلم شنو الوضع؟ والله السوق تعبان يا تعبان مو هيك؟ والله تعبان. يعني خدوا عين ما حد دفعنا شيء مع السلامة. هذول عم يعطونا 4.5 على الكيلو 4.5. يا حرام. الوزن الخفيف 4.5 يا شباب. وبدين يعني بنقد كله دين. كله دين. اكثر شيء فاتورة 20 يا طويلة. طالبين من الله اليوم الثلاثاء 30/7 بزار حمور. نعم. 210 على الطلب. 210 على الواقف. ايه والدفع بيدنا 175. يا شباب هاي على ظهرها. هاي الدفع. موصلة 175 ما بعنا ب 75 وما بعنا ولا ب 85. يعني ندور ال 200. الدلال 210 بلا ال 10 خيو. بلا العشرة. الدلال مع مسوم يريد يبيع. واللحم هاي يلا الكاميرا هناك ب 4.62. هاي انباعت ب 4.62. صلاة على النبي. وزن 63 كيلو. وزن 63. هذا بالنسبة للحم شباب. 99. عادل. شو الوضع عادل؟ والله راسي، والله راسي، والله. انت بتفتل بالبيازير، شو الوضع؟ والله سوق تعبان. تعبان مو هيك؟ تعبان يا شباب. على موجب الخرفان الطيب يا شباب، خرفان خامية ما باخوه بالسوق على دفعة 175 عند السوق، مو شديدك. سوقنا مو شديدك. 125. 175 يا شباب. 175. كان 215 واليوم، ولكن يريدون يحصلون على 90. عدى مرابع بطل يردون بدهم رسمالهم بس. يا شباب احنا حاليا مثل ما قلت نورنا بالاسعار ان شاء الله من عند الدلالة، واذا بدنا نمشي على الموجب البيزاره انتم شايفينها على موجب الكاميرا يعني. احنا يجوز نصور مقاطع يشوف المقاطع يقول تمام سوقنا نار. فلذلك احنا عم ناخذ لقطات البيزاره اللي عم يصير عليه الغنم اللي عم يصير عليها دفع او عليها بيزار، وما تبغى شايفين على موجب الكاميرا الحلال واقف مطرحه يعني. عندنا حاليا افطام على الغبانه يا شباب، بس لنشوف ايش قد وزنهن وش قد سعرهن وبايش صايرات. هذول يا شباب صاروا ب4 و5 مع مراعاة، يعني بي شوية يعني مودة ومحبة وبي قرابة. صار ب4 و5 على الكيلو، ب4.05 دولار. الأوزان تحت ال40 كسرها. حاليا يا شباب بدها تنزل حد خرفان، يعني ينزلون خرفان على الغبان، بس عايزين نشوف شقد وزنهن وشقد سعرهن والدفع نقدا لصبر. يا شباب 4.5 هذا نحطن على الغبان ب4.5 مصفوفات، والدفع دفع نقدي مو هيك؟ لا 10 ايام. الدفع ل10 ايام، الدفع ل10 ايام. نقدي 10 ايام. شقد كسرن بالله هذان؟ 60 كيلو شباب، التكسير 60 كيلو، عم يكسرن 60 كيلو. يا شباب احنا خذينا من خذينا يعني بالنسبة لاوزان الخروف وسعر الخروف، هنا نعرف سوقنا، ها هنا نعرف سوقنا ان الاساس احنا عندنا الخروف الاساسي بالسوق، بس كون حركة الخروف كويسة، حركة سوقنا كويسة. تحياتي. حاليا يا شباب بدنا نكتفي بهالمقطع هذا القصير، ما ابو داعي نظل نتابع ضمن البيزار ماشي، عم نصرف مازوت ونهدر مثل ما اقول جهد وتعب، واخر شيء نتيجة سوقنا وحده خلاص، يعني نتيجة وحده. كنا من دلال دلالين اعطونا نتيجة، خذينا نتيجة السوق، خذينا نتيجة السوق قليل معطل. الأسواق العربية فرع شمال، أخوكم زياد عموري، سوق يحمور إعزاز 30/7.